قاری اقرار صاحب جو استاد شعبہ تجوید و قرأت دارالعلوم دیوبند، ان کا مجھے حکم ہوا ہے کہ چند تلاوت سماعت فرمائیں گے آپ لوگ، کیونکہ طبیعت بھی ٹھیک نہیں ہے، بخار ہو رہا ہے مجھے، لیکن قرآن کریم سے انکار بھی نہیں کیا جا سکتا۔ اے بچوں بیٹھ جاؤ تم بیٹا، اخیر میں جو کھڑے 2-3 بچے سفید چادر، بیٹھ جاؤ بیٹا، بیٹھ جاؤ، شاباش، بیٹھ جاؤ، اچھے بچے بیٹھ جاؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما وقال الملك ائتوني به أستخلصه لنفسي، وكذلك مكنا ليوسف في الأرض، سبحان الله، يتبوأ منها حيث يشاء
نصيب برحمتنا من نشاء ولا نضيع أجر أحسنت يا قاري. اللهم زد فزد ما شاء الله.
فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا. الله أكبر. سبحان الله سبحان الله. قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا فأرسل معنا أخانا نبتل وإنا له فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل فأرسل معنا أخانا نبتل وإنا له لحافظون. ما شاء الله ما شاء الله. حياك الله حياك الله.
اللہ